السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير. اليوم إن شاء الله بنبداو في المراجعة العامة للسنة الخامسة ابتدائي. غادي نبدا بلا كونجوغيزون. حطيت كل دروس لا كونجوغيزون بالتمارينات في الأخير، داكوغ، وكل مرة نديرو حاجة. دونك ابقاو معنا في هذا الفيديو للأخير، ما تروحوش بعيد. إذا إن شاء الله غادي نبداو دروس لا كونجوغيزون، تصريف الأفعال في كل الأزمنة اللي قريناهم في السنة الخامسة ابتدائي. غادي نخلي لكم رابط لتحميل الملخص، واللي ما عرفش يحمل غادي نخلي لكم رابط تاع فيديو صغير راني حطاته كيفية تحميل الفيديو، شوفوه باش تقدروا تحملوا. إذا نبدأ على بركة الله. أولا قرينا لو بريزون دو لانديكاتيف، الحاضر. واش قرينا être وقرينا avoir. être je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont. avoir عندي j'ai, tu as, il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec s ont. هذه النقطة ما كاشة، d'accord. دونك هنايا هذا être و avoir كيفاش ندير؟ كي يعطيني يقول لي écrit les verbes au présent، نقلع كاع هذا être ولا كاع هذا افوار نحذفه ونخدم في بلاصتو هادو، داكوغ. الا عطاني باغ اكزومبل تو ندير هادي، الا عطاني نو ندير هادي، الا عطاني ان سوجي ماسكولين سينغولي ولا فيمينين سينغولي ندير اي ولا ا حسب الفعل اتر ولا افوار. الا عطاني ان نون ان سوجي او بلوريال ندير سون ولا اون. المهم دوك نشوفوا التمارينات، ولازم نحفظوا اتر افوار. كونجوغيزون هي حفيظه، لازم نحفظ. Très bien. نزيدو نفوتو نروحو les verbes du premier groupe. Les verbes du premier groupe se terminent par ER. D'accord. نعطو أمثلة. عندنا marcher, chanter, manger, visiter. هادو كاع أفعال تاع premier groupe. Les terminaisons du présent واش نحط؟ هذا ER نقلعه، نخلي غير le radical، نقلع ER ونخلي لو راديكال دو فيرب، نزيد في مكان ER E ولا ES ولا E ولا ONS ولا EZ ولا ENT. أنني حافظ الضمائر حسبهم. je, tu, il ou elle, nous, vous, il ou elle avec S. ونحفظهم هما E, ES, E, ONS, EZ, ENT. نروحو نديرو أمثلة باش تعرفوا كيفاش. donc par exemple le verbe marcher. marcher قلعت الER، حذفت الاو ار. كلمه قلعت كاين اللي يضحكهم، كل واحد وهدرتو. دونك او ار نحذفوها في مكان او ار مع جو درت او. جو مارش او. تو مارش درت او اس. il ou elle marche e. nous marchons o n s. vous marchez e z. il ou elle avec s marche e n t. عطيتكم نفس المثال. premier groupe chanter، نخلو غير الراديكال ونحذفو او ار. Je chante E, tu chantes ES, il ou elle chante, nous chantons ONS, vous chantez EZ, il ou elle avec S chante ENT. Très bien. نروحو من les verbes du premier groupe. Donc درنا être, درنا avoir, درنا les verbes du premier groupe. نروحو les verbes pronominaux. Les verbes pronominaux واش هما؟ هما les verbes qui commencent par un pronom réfléchi اللي هو ce ولا اس apostrophe. هذا نعيطوا له pronom réfléchi، يجي قبل الفعل. كي نشوف هذا نعرف بلي هذا c'est un verbe pronominal. donc إلا عطاوني le pronom réfléchi عطاوني اس apostrophe كيما s'appeler. s'appeler شنقول je m'appelle s apostrophe يولي m apostrophe. وهنايا في le verbe هذا برك نزيد ال ومن بعد e. هذا ال نزيده مع je, tu, il ou elle ou il ou elle avec S. D'accord. هذا الفعل لازم نحفظوه كما راه. donc je m'appelle. وهنا les terminaisons تاع les verbes du premier groupe عادي اللي درناهم الآن اللي هما E, ES, E, ONS, EZ, ENT. sauf هنزيد هذا S apostrophe نغيره. donc je m'appelle, tu t'appelles, il ou elle s'appelle, nous nous appelons, vous vous appelez, il ou elle avec S s'appelle.
دونك هذا لو فيرب برونومينال. الفرق بين الفيرب نورمال كيما مارشي عنده ان برونون ريفليشي يبدا به في الاول ويتغير حسب الضمائر. لو كان ما نغيرهش وما نكتبهش كلي ما صرفتش الفعل. نروحو نديرو فعل اخر فيرب برونومينال اللي هو سو روبوزي، يبدا بسو. الاول بدا باس ابوستروف، هنا بدا بسو. سو واش تولي؟ تولي مو، تو، سو، نو، فو، سو. دونك reposer c'est un verbe du premier groupe. نخلي les terminaisons du premier groupe. Je me repose e, tu te reposes es, il ou elle se repose e, nous nous reposons ons, vous vous reposez ez, il ou elle se repose ent. Donc هادو هما les verbes pronominaux. La terminaison TER qui met les verbes du premier groupe. Sauf ما ننساش le pronom réfléchi اللي لازم يتبدل مع كل ضمير. زيدو نشوفو verbe آخر. زيدو نشوفو les verbes du deuxième groupe. Les verbes du deuxième groupe se terminent par IR. هادو IR واش ندير له؟ نحذف IR، نخلي الراديكال ونزيد في مكانه IS, IS, IT, I2SONS, I2SEZ, I2SENT. يعني نفس الخدمة اللي خدمناها مع لي فيرب دو بروميي جروب. قلعنا ER وزدنا لي تيرمينيزون. لي فيرب دو دوزيام جروب نحذف ER ونحط هاد لي تيرمينيزون. لازم نحفظهم. IS, IS, IT, I2SONS, I2SEZ, I2SENT. هادو les terminaisons des verbes du deuxième groupe au présent. رانا toujours في le présent. نعطو مثال finir. Donc finir se termine par IR. نكتب غير le radical وندير les terminaisons. Je finis IS. Tu finis IS. Il ou elle finit IT. Nous finissons I2SONS. Vous finissez I2SEZ. Il ou elle avec S finissent I2SENT. نزيدو مثال آخر le verbe réfléchir. Donc واش نديرو؟ نحذفو IR ونخلو le radical. Je réfléchis IS, tu réfléchis IS, il ou elle réfléchit IT, nous réfléchissons I2SONS, vous réfléchissez I2SEZ, il ou elle avec S réfléchissent I2SENT. Donc نعاودو درنا être واش لازم نحفظ في البريزون être, avoir, les verbes pronominaux, les verbes du premier groupe et les verbes du deuxième groupe. نعاود être, avoir, les verbes pronominaux, les verbes du premier groupe et les verbes du deuxième groupe au présent. Très bien. Maintenant نروحو نشوفو un autre temps. شوفنا le présent, دروك نشوفو le futur simple. Alors, le futur simple, المستقبل. واش ندير؟ نروحو نشوفو الاولى être ou avoir ومن بعد نشوفو les verbes du premier groupe et deuxième groupe. être لو راديكال كاع يتبدل دائما être و avoir نبدلو كاع لو راديكال. être كاع نحذفه و avoir كاع نحذفه ونحط حاجه في مكانه. دونك كي نحذف être مع جو ندير je serai, tu seras, il ou elle sera, nous serons, vous serez, il ou elle avec S seront. Avoir, j'aurai, tu auras, il ou elle aura, nous aurons, vous aurez, il ou elle avec S auront. Les terminaisons مع الأخير غير هما AI, AS, AONS, EZ, ONT. AI, AS, AONS, EZ, ONT. هادو واش هما؟ هادو les terminaisons du futur. Les terminaisons du futur. Ça veut dire حتى les verbes du premier groupe اللي يكملوا ب ER هنا في الفيتور واش ندير؟ الفيرب كيما يعطوه لي نخليه، ما نقلعلهش، ما نحذفش الER ولا verbe du deuxième groupe ما نحذفش الIR. نخلي الفيرب à l'infinitif ER ونزيد معاه هاد لي تيرمينيزون اللي هما AI, AS, AONS, EZ, ONT. واش معناتها؟ معناتها الفيتور هو l'infinitif اللي هو الER ولا IR بلس هاد لي تيرمينيزون. نعطو مثال مارشي، نكتب الفعل كيما راه، ها هو لا الانفينيتيف تاعه مارشي كيما عطاوه لي هنا كتبته هنايا وزدت AI. je marcherai,
Tu marcheras. ها ولا ال ER وزدت عليه AS. Il ou elle marchera. ER وزدت ال A. Nous marcherons. ER وزدت ONS. Vous marcherez. ER وزدت EZ. Il ou elle avec S marcheront. ER وزدت ONT. فهمنا؟ الفعل كيما عطاه لي. البريزون نقلع ال ER. في الفيتور ما نقلعش، نخلي ال ER نخليه كيما راه. بدون تغيير، ما غير نزيد جاجوت AI AS AONS EZ ONT. نزيدو نشوفو فعل واحد اخر شونتي، نكتبه كيما راه ولا ال ER تاعو وزدت عليه AI AS AONS EZ ONT. Je chanterai, tu chanteras, il ou elle chantera, nous chanterons, vous chanterez, il ou elle avec S chanteront. زيدو نشوفو après les verbes du premier groupe نشوفو les verbes du deuxième groupe نفس العمل. les verbes du deuxième groupe يكملوا بالاي ار، نخلي الفعل كيما راه ما نحذف والو ونزيد عليه اي اس او ان اس او زد او ان تي. دونك نعطو مثال finir. je finirai ai, tu finiras as, il ou elle finira a, nous finirons ONS, vous finirez EZ, il ou elle avec S finiront ONT. يعني نخلي الفعل l'infinitif finir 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 ونزيد عليه هاد les terminaisons. choisir, je choisirai AI, tu choisiras AS, il ou elle choisira A, nous choisirons ONS, vous choisirez EZ, il ou elle avec S choisiront ONT. يعني لو كان نعاودو نراجعو les verbes le futur simple المستقبل نخلو الفعل كيما راه في الانفينيتيف اللي هو premier groupe ولا deuxième groupe ونزيدو عليه les terminaisons اللي لازم نحفظوهم AI AS A ONS EZ ONT. بصح ات و افوار يتبدلوا je serai tu seras ou avoir c'est aurait aura etc. لازم تحفظوهم. très bien. دروك نشوفوا الزمن الثالث le troisième temps اللي هو l'imparfait. l'imparfait هو زمن الماضي. d'accord c'est le passé الزمن الماضي. قرينا le présent الحاضر le futur simple المستقبل l'imparfait من الماضي. les verbes du premier groupe نحذف ال ER ونزيد AIS AIS AIT EONS EEZ AIENT. انا في المخطط تاعي تاع الوزاره لحقني باللي في الامبارفي نديرو غير لي فيرب دو بروميي جروب. انيسه وحده اخرى البارح رسلت لي في الفيسبوك مانيش عارفه باللي بروميي جروب اي دوزيام جروب، مانيش عارفه لا المخططات تبدل من بلد لبلد. واش قلت انا؟ قلت ندير بروميي جروب وندير دوزيام جروب وندير اتروا افوار باش نتفاداو كل المشاكل. اوكي دونك لي فيرب دو بروميي جروب قلنا نحذفوا ER ونزيدوا هاد لي تيرمينيزون. لي فيرب دو دوزيام جروب ER نحذف ال ER ونزيد I2S AIS I2S AIS I2S AIT I2S IONS I2S IEZ I2S AIENT. يعني نفس لي تيرمينيزون تاع البروميي جروب غير يجي قبلها I2S باش نعرف باللي هذا سي لو فيرب دو دوزيام جروب. نعاودو نرجعو مع اتر في l'imparfait نحذفو كامل اتر وندير في مكانو était. j'étais AIS, tu étais AIS, il ou elle était AIT, nous étions IONS, vous étiez IEZ, il ou elle avec S était AIENT. يعني لو كان نشوفوا لي تيرمينيزون في الاخر هي نفسها تاع البروميي جروب. داكوغ نروحوا الافوار. j'avais AIS, tu avais AIS, il ou elle avait AIT, nous avions IONS, vous aviez IEZ, il ou elle avec S avait AIENT. هادو لازم ينحفظوا لانه لازم نحذف كامل اتر وكامل افوار ونكتب هادو. très bien. نروحوا نشوفوا مثال على verbe du premier groupe. tomber se termine par ER. ER نحذفها je supprime j'efface ER ونكتب je tombais AIS, tu tombais AIS, il ou elle tombait AIT, nous tombions IONS, vous tombiez IEZ,
il ou elle avec S, tomber, A-I-E-N-T. Donc, on chauffe maintenant verbe du deuxième groupe qui m'a remplir. Remplir se termine par IR. قلنا هما نفس les terminaisons sauf يجي قبلهم I2S. Je remplissais I2S AIS. Tu remplissais I2S AIS. Il ou elle remplissait I2S AIT. Nous remplissions I2S IONS. Vous remplissiez I2S IEZ. Il ou elle avec S remplissait I2S AIENT. Donc l'imparfait, les terminaisons تاعه هما AIS AIS AIT IONS IEZ AIENT. بصح les verbes du deuxième groupe تاع IR هما نفس les terminaisons sauf نزيد I2S قبلهم اللي هما I2S AIS I2S AIS I2S AIT I2S IONS I2S IEZ I2S AIENT. نفوتوا الآن للتمارين كيفاش تجينا. بون exercice numéro 1 ماذا بكم تحلوهم ومن بعد نشوفوا الحل مع بعض. Écris les verbes entre parenthèses au présent de l'indicatif. يقول لك écris ولا يقول لك conjugue. اكتب ولا صرف الأفعال au présent de l'indicatif. 1. Les élèves visitaient le musée. 2. Tu, être, magnifique. حداري الأفعال راها تتبدل. Vous, finir le travail. Nous, avoir un match. Je, se reposer dans la chambre. يعني هنا راه كاين être, avoir, verbe du premier groupe, du deuxième groupe وعندنا verbe pronominal. نشوفوا التمرين الثاني. Écrit ou la conjugue les verbes entre parenthèses au futur simple. Nadia, être au jardin. Demain, vous, avoir votre cadeau. Ce soir, je terminais mon dessin. L'année prochaine, il passait au collège. Tu choisir ta robe pour la fête. Zidou Choufou, exercice 3. Écris les verbes entre parenthèses à l'imparfait. Donc, لازم نكون نفرق ما بين le présent, le futur ou l'imparfait. Hier, vous être à Mostaganem. Nous, finir le repas. L'année dernière, elle chantait. Le mois dernier, je visitais le musée avec mes amis. Autrefois, Nadia jouait au billes. نشوفوا exercice 4 وهذا المهم الأكثر يعني لازم نفهموا الفرق بيناتهم. exercice 4 complète. كي نقرا l'exercice غادي نعطيكم الجدول تاع les indicateurs de temps اللي يبين لي كل زمن وحده. Aujourd'hui, je range ma chambre. Aujourd'hui, je. Hier, je ma chambre. Demain, je ma chambre. هنا واش غيروا لي؟ غيروا لي الزمن. دونك لازم الفعل يتبدل حسب الزمن. 2. Maintenant, tu finis l'exercice. Maintenant. من بعد عطاوني avant-hier وعطاوني vous. هنا كانوا عاطيني tu وهنا عطاوني vous. سما لازم نبدل حسب الزمن وحسب السوجي. Ce soir, les enfants, l'exercice. Donc, هنا تبدل le temps وتبدل le sujet. Donc, il faut faire attention كيفاش نكتب. نروحوا نشوفوا مع بعض الجدول. Les indicateurs de temps. في البريزون كي نشوف aujourd'hui, maintenant, en ce moment, نعرف باللي هادو c'est le présent. يبينوا لي الحاضر. Le futur عندي demain, après-demain, ce soir, bientôt, plus tard, l'année prochaine, le mois prochain, la semaine prochaine. Donc هادو يبينوا لي le futur. L'imparfait وكاين تاني معاه le passé composé. بصح حنا لو باسي كومبوزي مكاش محذوف. واش هو غادي نشرحها لكم دروك بصفه يعني للناس اللي داروه في القسم، بصح للوزاره مكاش، بصح نشرحه كمان بعد هذا الجدول. نشرح لو باسي كومبوزي. لامبارفي فيه hier, avant-hier, autrefois, l'année dernière, le mois dernier, la semaine dernière. هذا الجدول ان شاء الله كي
تحملوا الملخص غادي تلقاو هذا الجدول مكتوب. دونك هادو يبينوا لي في اي زمن نحط الفعل التاعي. نروحوا نصحوا التمارين ومن بعد نشرحوا لو باسي كومبوزي. الوغ هنايا لي فيرب نديروهم في البريزون. لي زيليف فيزيتي، حنا نعرفوا باللي البريزون نكتب اولا الفعل بدون تيرمينيزون تاع او ار، من بعد نروح نشوف لو سوجي تاعي. لو سوجي راه او بلوريال يعني il avec s، donc j'ajoute ENT. Visite. Tu هنايا être au présent tu es magnifique. Vous نكتب le verbe تاعي بلا ir ونزيد مع vous نزيد i 2 s e z. Vous finissez. Nous مع avoir nous avons. كي تكون حافظ كل شيء يجيك سهل. Je se reposer se مع je تولي me. reposer راه في ال er نقلع ال er نحذف وندير e مع je. Je me repose. Donc نروحوا l'exercice 2 اللي هو le futur simple. Donc Nadia être au jardin. Au jardin. Nadia هي elle. Donc sera. Demain vous avoir votre cadeau. Demain يعني غدا. Donc هنا لازم نحط le futur. Vous aurez. Vous aurez votre cadeau. Ce soir je termine. قلنا من يكون عندي verbe du premier groupe نكتبه كيما راه يعني er ما نحذفهش ونزيد les terminaisons مع je هي ai. Je terminerai. L'année prochaine il passait. نكتب الفعل كيما راه بالانفينيتيف تاعو ونزيد a. Il passera au collège. Tu choisir نكتب choisir كيما راه ما نبدل والو ونزيد له as. Tu choisiras. نفوتو exercice 3. L'imparfait. Hier vous étiez. Hier vous étiez. كي تكون حافظ كل شيء يجيك سهل. Nous finissions. قلنا les verbes du deuxième groupe نزيد لهم i2s قدام la terminaison تاع ions تاع l'imparfait. L'année dernière elle chante AIENT. هذا verbe du premier groupe ER donc ندير AIENT parce que عندي L avec S. Le mois dernier je visitais AIS. À la place de ER نحط AIS. Autrefois Nadia joue نقلع ER وندير AIT parce que Nadia c'est elle أي il ou elle ندير AIT. Maintenant نروحوا l'exercice 4. Donc exercice 4 complète كيقول لي اكمل دائما يعطيني جمله كامله ويعطيني جمل ماشي كامله. انا دائما ندير مقارنه. دونك هنا عطاني aujourd'hui من بعد عطاني hier من بعد عطاني demain. aujourd'hui هذه في ورقه الوسخ نقول باللي aujourd'hui تاع البريزون. hier c'est l'imparfait et demain c'est le futur. هنايا hier l'imparfait ou le passé composé للزوج يفوتوا. d'accord. je range. Hier, je, ça veut dire ندير l'imparfait. Je نقلع ال e تاع البريزون اللي هو ça veut dire er نقلع la terminaison تاع البريزون واش نحط AIS تاع l'imparfait. Je rangeais. هنا لو كان نخليها هكا واش تقرا ranger hein. Donc نزيد ال e. Je rangeais EAIS. باش تقرا ranger لازم نحط ال e sinon تولي ranger. صح. Demain je في الفيتور قلنا لازم l'infinitif. donc هنا من كان يكمل بال e ça veut dire er نكتب er ونزيد ai. je rangerai. هذا ال e بين لي بلي هذا c'est un verbe du deuxième groupe. donc نحط er ونزيد ai. je rangerai. deuxième phrase عطاوني maintenant اللي هي البريزون. avant-hier ندير فيها imparfait و ce soir ندير فيها futur la même chose. بصح هنا عطاني tu من بعد vous من بعد les enfants سما لو سوجي تبدل صح.
Avant-hier, autrefois, vous, dire fini. L'imparfait, on a deuxième groupe, c'est IS, donc c'est un verbe du deuxième groupe qui est IR, donc on dit I, 2S, IEZ. Vous finissiez l'exercice. Ce soir, les enfants, دروك le futur لازم لي الverbe نكتبه في l'infinitif. قلنا IS معناتها c'est un verbe du deuxième groupe IR. Les enfants هما il avec S, donc on dit ONT. Finiront l'exercice. ان شاء الله تكونوا فهمتوا هذا الاكزرسيس. دروك نروحوا نشرحوا مع بعض لو باسي كومبوزي بطريقه خفيفه، واللي بغى الشرح جيد عندي 3 فيديو راهم دايرتهم العام اللي فات، دايره باسي كومبوزي مع اتر وباسي كومبوزي مع افوار ولاكور دو بارتيسيب باسي. نروحوا نشوفوا مع بعض. باسي كومبوزي واش هو ستان طون دو باسي كيما لامبارفي، زمن من الماضي، بصح لاكسيون فيها لي تيرميني، يعني حاجه صرات في الماضي وكملت، صح. واش يهمنا الباسي كومبوزي؟ يعطوني فعل يقولوا لي صرفه، انا لازم نخرج له كلمتين، نخرج لوكسيليير اتر او افوار، يا اتر يا افوار، واحد منهم في البريزون، بلس لو بارتيسيب باسي دو فيرب. هذا البارتيسيب باسي دو فيرب واش هو؟ الا عطاوني فيرب دو بروميي جروب ندير له اي او ار تولي اي، كيما مارشي قلعنا او ار ورجعناها اي. Il a un verbe du deuxième groupe, ça veut dire يكمل ب IR نرجعها I كيما finir نقلع IR ونحط I fini. هذا le participe passé. دروك غادي نقولوا نعطيو مثال nous réaliser votre projet. ندير كلمتين nous avons réalisé ER رجعت I. بصح غادي تقول لي على أي أساس اخترت avoir وعلى أي أساس نختار être. دوك نقول لكم كيفاش ديروا باش تختاروا être ولا avoir. Alors être نستعمله من يكون عندي لي فيرب دو موفمون. واش معناتها فيرب دو موفمون؟ يعني حركه كل الجسم. لو كان نقول مونجي، مونجي غادي ناكل بيدي ولا بفمي، دونك ماهيش حركه كل الجسم. بصح لو كان نقول الي، الي ذهب، دونك هنا كاع الجسم يذهب. مونتي يصعد، كل الجسم يصعد. غيستي باقيه، كل الجسم يبقى. تومبي سقط، كاع الجسم يسقط. دخل، ديسوندر يهود. ناتر الفعل ازداد يعني. arriver وصل، venir sortir خرج، retourner رجع، mourir الموت والعياذ بالله، revenir راجع تاني. دونك هنايا هاد الافعال لو كان تحفظوهم هادو نخدموا معاه اتر. كي نشوف هاد الافعال نروح نصرفه ديريكتومون مع اتر، يعني ندير اتر بلس البارتيسيب باسي تاع هاد الفعل. aller, monter, rester, tomber, rentrer, entrer, descendre, naître, arriver, venir, sortir, retourner, mourir, revenir. هاد الافعال كي نشوفها ندير être plus البارتيسيب باسي تاعها، صح؟ الا ما عندي فعل باغ اكزومبل كيما مونجي، لا ما راهاش في هذه القائمه، نديره مع افوار. دونك افوار ندير الافعال اللي ما راهيش في هذه القائمه زائد كل الافعال دو دوزيام جروب، كاع الافعال تاع دوزيام جروب نديرهم مع افوار. دونك كل الافعال اللي ما راهيش في القائمه تاع اتر نديرها مع افوار، زيدوا لي فيرب دو دوزيام جروب. نعطو مثال جو ريستي à la maison. ريستي راه داخل في القائمه هذه، ها هو لا ريستي. دونك واش نستعمل؟ ندير جو سوي ريستي. دونك ريستي بما انه في قائمه اتر ندير اتر جو سوي. نزيد لو هنا ما كملتش، لازم نزيد البارتيسيب باسي. ريستي راه يكمل بالاو ار، ندير اي. il mangeait des gâteaux. دونك هنا تاني مونجي لازم نستعمل اتر ولا افوار بلس البارتيسيب باسي. مونجي ما راهش داخل في هذه القائمه، لو كان نحوسوا عليه ما راهوش داخل في قائمه اتر. دونك بيسك ما راهش داخل في قائمه اتر لازم نستعمل افوار. دونك il a ما نحبش نزيد لو بارتيسيب باسي. مونجي راه يكمل بالاو ار، ندير اي. il a mangé. نروحو tu finir. finir c'est un verbe du deuxième groupe. قلت لكم كل الافعال deuxième groupe نستعمل معاهم avoir. donc tu as fini، er ترجع اي. tu as fini. هذا كاع لو باسي كومبوزي تاع finir. دروك نروحو نشوفو l'accord du participe passé. l'accord du participe passé إذا استعملت être le participe passé s'accorde avec le sujet en genre et en nombre. Ça veut dire il استعملت être كيما le verbe rester ندير être. هنا
لازم le participe passé s'accorde avec le sujet. Donc بالأمثلة نفهمو. Il est monté. درت لكم le verbe monter. Le verbe monter نستعملوه مع être. Donc puisque استعملت être هنا le participe passé هذا يروح يشوف السوجي. هنا السوجي تاعنا راه مذكر مفرد ما عندي ما نزيد صح. لو كان استعملت elle ça veut dire السوجي يكون عندي féminin singulier. Elle est montée. قلنا puisque استعملت être le participe passé لازم يشوف السوجي. السوجي راه féminin donc le participe passé ما يحبسش عند ال a يزيد ال e تاع الفيمينا تاع السوجي. هنا il avec s donc هنا واش يزيد هنا سي masculin pluriel ما يحبسش عند ال a يزيد ال s تاع البلوريال. هنا elle avec s واش يزيد هنا ما يحبسش عند ال a يزيد ال e تاع الفيمينا وال s تاع البلوريال. دونك كي نشوفوا لوكسيليير être قدام البارتيسيب باسي البارتيسيب باسي يتبع السوجي في السينغولير والبلوريال ماسكولين والفيمينا يعني نزيد او ولا الاس ولا او اس ولا ما نزيدش اذا كان ماسكولين سينغولير. و avoir الا استعملنا avoir ما كاش لاكور الا استعملنا avoir نحبس عند عند الاي ولا الاي. دوك نشوفوا مثال. Donc si le complément d'objet direct est placé après le verbe ça veut dire عندي sujet verbe complément d'objet direct واستعملت avoir هنا le participe passé ne s'accorde jamais كيما هنايا ils ont partagé les jouets. هنايا عندي avoir puisque عندي avoir هنا هذا le participe passé ما يشوفش السوجي رغم انه السوجي راه في الجمع ما يشوفهش لانه عندي avoir كي يكون عندي avoir نحبس هنا عند الاي واذا كان verbe du deuxième groupe نحبس عند الاي. نعاود الا استعملنا être هذا البارتيسيب باسي يتربط مع السوجي واذا استعملنا avoir le participe passé ما يتربطش مع السوجي. وشكرا. دونك جينا لنهاية المراجعة تاع الكونجوغيزون. ماذا بكم الى عجبتكم فيديو لايكي بارطاجي ابوني هكذا باش نزيدو نكملوا لي فيديو تاعنا ونكملوا المراجعة للاخير. بعد المراجعة نحطوا المواضيع داكوغ ما تتقلقوش وصبروا. نلقاكم تري بيانتو فيديو جديدة.